تساں یوٹیوب چینل تے جو اختر حیدر، جیڑھا جو میرے اپݨے ناں تے وے۔ اڄ ڄامپور دی دھرتی دے عظیم تے بہترین خوبصورت لکھاری میݙے بھائی جیڑھے صاحب کتاب وی ہن۔ سئیں ہݨ دی کتاب دا ناں ہے گلاب رستے۔ بہت سوہݨی، من موہݨی، سوہݨی بݨتر نال انہیں شاعری کیتی ہے۔ ساݙے وسیب دیاں محرومیاں لکھے نے۔ عشق کوں اجاگر اے کیتے نے کہ اپݨے یار دے قدمیں اچ نچھاور کر ݙیندے۔ اگر یار کوں ولا معراج محبت دی کراوݨی ہے، اوکوں ست اسمانیں کولوں اتے گھن ڳن۔ سوہݨی بݨتر، بہترین شاعر، میݙے من دی مراد جناب سلیم رازش دے کٹھے ہیں، سانجھ ہیں۔ تے اڄ میݙا کیمرے تے سنگت پیا کریندے، میݙا پیارا بھرا، یاریں دا یار غفار بغلانی۔ السلام علیکم میݙا پیارا بھرا۔ وعلیکم السلام مفتی صاحب۔ سوہݨا سئیں، ڈھیر ݙیہاڑے نہ ملݨ دی معذرت۔ بھلا کمال شفقت جو تساں ٹائم کڈھدو، جو تساں ہک ٻئے دے ملازم ہو۔ لیکن شاعری تہاݙی میں ہک دفعہ ولا ولا ساکوں چھک امدی ہے جو بڑے سادے اور سوہݨے لفظ کریندے پیو۔ اڄ ساکوں اپݨے سوہݨے سخن دے وچوں کیا عطا فرمیندے پیو؟ میں تہاکوں ݙوہڑے عطا فرمیندے پئے، غزلاں عطا فرمیندے پئے، قطعے عطا فرمیندے پئے۔ بسم اللہ۔ کمال محبت سئیں لنگھ آوݨ دا، اپݨا اختر عبرت صاحب دا، غفار صاحب دا۔ میں ڈھیر سارا محبتیں دا مقروض ہاں۔ میݙے غریب خانے لنگھ آئے، محبتاں ونڈائے نے، جیڑھا اساں کولوں حاضر ہے سئیں، کلام اساں سئیں ہݨ کوئی سئیں ہیرے ہو، ہیرے ہو تساں سئیں۔ میرے ہک ݙوہڑا مرشد۔ ارشاد۔ میݙا گھنگھرو پاوݨ شوق نہ ہا۔ واہ واہ۔ جئیں شوق ݙیوائے او توں ہاویں۔ آہا۔ میݙا گھنگھرو پاوݨ شوق نہ ہا، جئیں شوق ݙیوائے او توں ہاویں۔ ہتھ پکڑ کے میݙا پڑ دے وچ جئیں آن کھڑائے او توں ہاویں۔ جیو۔ میکوں شہر دے بھریے میلے وچ جئیں آ نچوائے او توں ہاویں۔ میݙے منہ دی رازش کھل کھس تے جئیں خون روائے او توں ہاویں۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ یا ہک بند، تیݙا دم دم ذکر کریندے پیوں، توڑے کال اچ ہیں تیݙی بھال اچ ہیں۔ واہ۔ تیݙا دم دم ذکر کریندے پیوں، توڑے کال اچ ہیں تیݙی بھال اچ ہیں۔ تیݙے راہ تے راند رسائی پئے ہیں، جئیں حال اچ ہیں تیݙی بھال اچ ہیں۔ آہا۔ تیݙا ناں پئے گھندوں راڳیں وچ، سر تال اچ ہیں تیݙی بھال اچ ہیں۔ کݙی رازش پھیرا پا تاں سہی، کئی سال اچ ہیں تیݙی بھال اچ۔ آہا، واہ، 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 واہ۔ سوہݨا بند آ سئیں، سوہݨا بند آ۔ بسم اللہ۔ ہک ایویں قطعہ۔ جیو۔ میں ٻݙدا ہاں تے ٻݙݨ ݙے۔ واہ۔ کنارے نال چاتی ونڄ۔ واہ۔ میں ٻݙدا ہاں تے ٻݙݨ ݙے، کنارے نال چاتی ونڄ۔ واہ۔ میݙے پلکیں تے وسدے ہوئے ستارے نال چاتی ونڄ۔ جیو۔ ٻیا رازش نی کجھ منگدا، ایہا ہک میں تے منت لا، جے ویندی میݙے نیناں دے نظارے نال چاتی ونڄ۔ آہا، واہ، واہ، واہ۔ میں مرشد۔ خوب بڑا۔ غزل ہک سئیں ہݨے۔ واہ، واہ۔ ول ہک واری ول آ ساݙو، من گھن زاری ول آ ساݙو۔ واہ۔ ول ہک واری ول آ ساݙو۔ جیو۔ من گھن زاری ول آ ساݙو، ایں نئیں آندا ݙیوݨ آ ونڄ۔ ایں نئیں آندا ݙیوݨ آ ونڄ، زخم کوئی کاری ول آ ساݙو۔ واہ واہ۔ توں اوسیں تاں دور تھی ویسی، توں اوسیں تاں دور تھی ویسی، مونجھ مونجھاری ول آ ساݙو۔ واہ۔ لحظے پہر دا کیا ہے آوݨ، اختر عبرت صاحب۔ لحظے پہر دا کیا ہے آوݨ، زندگی ساری ول آ ساݙو۔ واہ۔ ترٹدے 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 ویسوں۔ واہ۔ ترٹدے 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 ویسوں، تروڑ نہ یاری ول آ ساݙو۔ جیو۔ ترٹدے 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 ویسوں، تروڑ نہ یاری ول آ ساݙو۔ واہ۔ لک چھپ کھیݙݨ ول توں چھوڑیں، لک چھپ کھیݙݨ ول توں چھوڑیں، ݙے ونڄ واری ول آ ساݙو۔ آہا، واہ واہ۔ بت دی ٻیڑی ٻݙ نہ ونڄے۔ واہ۔ بت دی ٻیڑی ٻݙ نہ ونڄے، تر کوئی تاری ول آ ساݙو۔ جیو۔ پیرے بھرݨے ݙیسوں رازش، تابعداری ول آ ساݙو۔ بسم اللہ۔ ول ہک واری ول آ ساݙو، من گھن زاری ول آ ساݙو۔ جے اجازت ہووے تاں ہک ٻئی غزل مرشد۔ سئیں، میݙے پسند دی غزل ہݨ سݨاوݨ والے ہن۔ سڄݨو، جیڑھے میݙے یوٹیوب چینل تے جیڑھے سڄݨ بالکل ایویں ڳانڈھے نال رہ ویندن، کوئی تار کوں ایویں لمبے ݙے تے ولا رتی بٹن تے چڑھ تے ڳئے کرن، آل تے کلک کر چھوڑن تاکہ اساݙی آوݨ والی سوہݨی سمولی ویڈیو تساں سڄݨیں تک امانتاً پہنچدی رہے۔ وت سوہݨی میݙے پسند دی خوبصورت ہی غزل میݙے پیارے بھرا جناب سلیم رازش پیش کریندے پئن۔ اینکوں ہاں دے کنن سݨسو تے ایندے تے کمنٹ سوہݨے سوہݨے ݙیسو۔ بسم اللہ مرشد۔ انت نیناں دا نور مکݨا ہا۔ واہ۔ چند زلفیں دے وچ لکݨا ہا۔ واہ واہ، واہ واہ، مطلع، خوب مطلع، واہ واہ۔ انت نیناں دا نور مکݨا ہا، چند زلفیں دے وچ لکݨا ہا۔ من دا پھل ہا متھاج مالی دا۔ واہ۔ من دا پھل ہا متھاج مالی دا، اوں جو رسݨا ہا پھل تاں سکݨا ہا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ روز دیاں جھݨکاں تلخیاں سہہ سہہ کے۔ جیو۔ روز دیاں جھݨکاں تلخیاں سہہ سہہ کے۔ واہ۔ ہنج ݙکݨی ہئی ہاں تاں ہسݨا ہا۔ واہ۔ چن منیندیاں تھی چٹے تیلے ڳئے۔ واہ واہ، چن۔ چن منیندیاں تھی چٹے تیلے ڳئے۔ دل دا جانی ایہو جیہاں رسݨا ہا۔ ہائے ہائے۔ ساکوں در توں دور کیتا ڳئے مرشد۔ بسم اللہ۔ ساکوں در توں دور کیتا ڳئے، جیندی درگاہ تے اساں جھکݨا ہا۔ واہ۔ سچ الاوݨ دے جرم وچ رازش، سچ الاوݨ دے جرم وچ رازش، جتنا جیوݨا ہا انت کسݨا ہا۔ جیو۔ انت نیناں دا نور مکݨا ہا، چندر زلفیں دے وچ جو لکݨا ہا۔ صحیح، کمال مہربانی۔ نویں ویڈیو تک اختر عبرت کوں اپݨے ساری ٹولی سمیت اجازت ݙیسو۔ وت نویں ویڈیو تک اساں وقت منگدے پئے ہیں۔ اللہ بیلی۔